حسين مبارك. وما تبكيش يا ميشال، اليوم نهضر على واحد المرض اللي نخر البشرية، نخر الكره الارضية، وهما les Algériens. الله يسترنا. الله يصفر وجهك ان شاء الله. جنس اللي ما يحبش يحشم على عرضه. غادني مسكين ادولف هتلر اللي داروه تحريشه، ولا غير عيب. السيد في ناحيته كامل في العسكر باش يجوا خاوتك les Algériens تاخر الزمان يحرشوا به. انا مانيش نحامي على هتلر، ما كان ما دخلني، انا راني نهضر خاطاش شفت شوية تصاور في الفيسبوك بداو يحرشوا بيا. العالم كامل يخاف مني، وفي الفيسبوك Algériens يحرشوا بيا. انا نقول لكم مالا، انا مانيش ميت، انا ماشي هتلر، انا والله ما نحلبكم يا الهضرة بالقنبله النووية. عندكم الزهر مانيش فارغ شغل، ولو كان ماشي شوية قدر للرجال كيما كمال مسعودي الله يرحمه اللي نسمع له بزاف، وراس بناتي وراس بابا اللي راه مدفون في كينيا، غير نطرطقها لكم كيما الحانوت تاع عمي بوجمعه اللي يبيع بيتزا تاع افرك في الطلعة تاع القصبة. بورتمالو. عيب والله غير عيب، نقعد نعس فيكم دوكا، نخلي شغالاتي، نخلي البهلول تاع كوريا هذاك اللي راه يهدد فيا بالنووي. عيب والله غير عيب، نخلي هذوك اللي راهم يديروا في البومبات ونقعد نعس فيكم. نقول نصرف كيف زوج كبار بالك سمعت. سبحان الله، شوف الدنيا دوكا، روح انت اقرا وتعلم، اديري ديبلوم، اتعلم اللغات، تمسلايغ ما مستقبايليت، استعمر العالم كامل باش مع الاخر يجي هاد الجنس يحرش بيك. فاقوا بيك على والديك خماج. développer انت دوكا في الطوموبيلات باش في السوق تاع جلابين يقولوا باللي ماشي ناجحين. روح انت دوكا طور الدواء باش هما يداويو بزيت الزيتون وبالشيح. كي نشوفكم تحرشوا نندم اللي طورت l'Amérique، نندم اللي ضيعت حياتي في القراية. لو كان تقدروا تخدموا برا وحدكم نستعرف بكم. يا والله غا يكذب ويخرط ويزيد ونعرفوا مليح. تحوسوا على العيب، العيب ساهل. تحبوا نبدا نعاير، نعايركم. حنا ما نسرقوش connexion من عند الجيران، حنا واحد كي يكون عنده ديبلوم ما يكاليش الحيط، حنا الجرنان عندنا ما يكذبش على الشعب، حنا في البلديات ما تسحقش المعرفة باش تجبد اسدوز، حنا ما عندناش الشاب عبدو. انا jamais سمعت مايكل جاكسون يغني على الشامبوان. شوفني انت داك النهار نكرفص لك ايامك وكلتها ولا لا لا نحلك وذنيك. حنا ما عندناش جمال بسكري برح بالملاير والشعب برا الماكلة ما لقاهاش. حنا ما نشروش حوايج كبار علينا باش نكبروا معاهم. حيرتني حاجة في بلادكم، وعلاش النساء يشرو صباط صغير عليهم ويديروا القطن ويديروا القطن؟ حنا ما نقرعجوش على الجيران، حنا ما نذبحوش على واحد اذا فتح ربي عليه، حنا في العراس ما ندوش معنا اللحم في papier mouchoir. اسمع السي بركات بركات، حشمنا ما حبيتش تحشم على روحك، خفنا ما حبيتش تحشم، شهدنا ما حبيتش تحشم، قلت ها واش نضرب جدك الشاب وانت كتلبس معاه اللي يمشي.